أعوذ بالله من الشيطان الرجيم ألم يعن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون. قال الله تبارك وتعالى في القرآن الحكيم والفرقان المجيد ألم يعن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون. کیا نہیں وقت آیا ان لوگوں کے لیے جو ایمان لائے کہ جھک جائیں ان کے دل ذکر الہی کے لیے اور اس کے لیے جو نازل ہوا حق سے، اور نہ ہو وہ مانند ان لوگوں کے جو دیے گئے کتاب اس سے پہلے، پھر لمبی ہو گئی ان پر مدت تو سخت ہو گئے ان کے دل، اور بہت سے ان میں سے فاسق ہیں.